بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے موضوع جوامع الدعاء ءِ بابت ءَ انت۔ جوامع الدعاء ءَ چہ مراد ہما جامعیں دعا، ہمایانی الفاظ کم انت اور آیانی معنی سک باز انت۔ اور اے جو جوامع الدعاء انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ ہمے دعا لوٹتگاں جو جوامع الدعاء انت، جامعیں دعا انت۔ و ما شما درست زانیں کہ دعا یک عظیم عبادتے، اے یک صفتے رب العالمین ءِ نیکیں بندہانی، متقیانی اور انبیاء کرامانی علیہم الصلاة والسلام۔ رب کریم سبحانہ و تعالی انبیاء کرامانی متعلق ذکر کو علیہم الصلاة والسلام، انہم كانوا يسارعون في الخيرات ويدعوننا رغبا ورهبا وكانوا لنا خاشعين۔ تو دعا ہر یک خیر ءِ سبب انت۔ لہذا باید ہمشی تئی واسطہ منی عزیز کہ تو گوں کثرت گوں ما دعا بلوٹ اور کوشش بکن کہ ہما دعا کہ جامعیں دعا انت، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ لوٹتگاں، ہمایاں بلوٹ۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک سرا عمل بکن۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ اتباع بکنت علیہ الصلاة والسلام ءَ۔ تو ما ان شاء اللہ العزیز وتی اے مرچیگیں موضوع تہا لہتے جامعیں دعا ذکر کنیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ آ دعا لوٹتگاں و دعا کمکے چو بازاں، لہذا ما فقط یک دو دعا وانیں تو آئی تشریح کنیں و آ باقی جو دعایاں ما اینا وانیں فقط آیانی حدیث ءِ حوالہ ءَ شمئے خدمت ءَ ذکر کنیں۔ و ان شاء اللہ العزیز اے دعایاں کہ ما مرچی وانیں، اے دعایاں ما درستاں ان شاء اللہ لکھیں، پندا شم سر را دینے۔ بحیث کہ ماہ رمضان المبارک تہا و ہمے وڑا ماہ رمضان ءَ چہ رند ہوں وہدے کہ انسان انگا دعا لوٹی تو ہمے دعایاں بلوٹیت، کوشش بکن کہ ہمے دعایاں بلوٹی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ لوٹتگاں۔ اے جامعیں دعا انت۔ تو شاہد ہمشیں کہ ما جامعیں دعایانی ذکرہ کنیں و یک دو ان شاء اللہ دعا ما تشریح کنیں، لیکن ما آ گیشتریانی تشریح نہ کنیں، پرچا کہ اگر ما تشریح بکنیں آ دعایانی تو موضوع سک دراج بی۔ بہرحال، اولی جامعیں دعا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت ءَ چی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ اے دعا لوٹتگ علیہ الصلاة والسلام ءَ، انچو کہ مسند الامام احمد و سنن ترمذی شریف ءِ حدیث ایں۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ روایت کن کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ ارشاد فرمائیت علیہ الصلاة والسلام ءَ کہ ہر یک شخص سے رندا رب العالمین ءَ چہ دعا بلوٹیت، جنت ءِ دعا ءَ بلوٹیت سے رندا، بمعنی کہ بگوشی، اللہم انی اسألک الجنہ، اللہم انی اسألک الجنہ، اللہم انی اسألک الجنہ۔ تو جنت گوشی، یا رب العالمین، اشیا من تہا، من کہ جنت تہا داخل بکن۔ پد رندا دیمترا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ انگا یک شخص سے رندا رب العالمین ءَ چہ پناہ بلوٹی، چہ دوزہ ءَ چہ، بمعنی کہ آ بگوشی سے رندا، اللہم انی اعوذ بک من النار، اللہم انی اعوذ بک من النار، اللہم انی اعوذ بک من النار۔ تو دوزہ گوشیت، یا رب العالمین، اشیا چما چہ پناہ بدے، اشیا دوزہ ءِ تہا بمعنی کہ داخل مکن، اشیا دوزہ ءَ چہ نجات بدے۔ تو سبحان اللہ، اے مبارکیں جامعیں دعایا بچار، انگا یک انسانے سے رندا جنت ءِ دعایا بلوٹی، جنت گوشی کہ یا رب العالمین، اشیا من تہا داخل بکن جنت ءَ۔ انگا یک انسانے سے رندا رب العالمین چہ پناہ بلوٹی چہ دوزہ ءَ چہ، دوزہ گوشی یا رب العالمین، اشیا چما چہ پناہ بدے، اشیا دوزہ ءِ تہا داخل مکن، اشیا دوزہ ءَ چہ نجات بدے۔ و ہمے وڑا جامعیں دعایانی تہا دومی دعا ہمیش انت، انچو کہ صحیح بخاری صحیح مسلم ءِ حدیث ایں، حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ گیشتریں دعا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ لوٹتا، اللہم ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ اللہ اکبر۔ اے ما گوشت کنیں کہ تقریباً سے جملے آں، یا کہ نہ سے الفاظ آں، بلے اشانی ما معنی فقط بچار انت۔ سے مختصریں کسانیں دعا، لیکن اشانی معنی سک باز انت۔ و اے دعا وہدے کہ انسان تئی حقا قبول بی، اللہ سبحانہ و تعالی اے دعا تی قبول کو، گڑا تو بزان کہ ترا دنیا و آخرت سعادت حاصل بی۔ اے جو حسنہ انت، اے حدیث تہا، ربنا آتنا فی الدنیا حسنة، دنیا حسنہ دا چی مراد، انچو کہ لہتے علماء کرام ارشاد فرمائنا کہ گوشاں نیکیں جنین آدم دنیا تہا۔ لہتیں گوشتا کہ شریں سواری، شریں لوگ، لیکن گوں اختصاراً انگا ما بچاریں کہ اے سعادت ایں۔ دنیا تہا انگا تو رب العالمین جست کنے کہ ربنا آتنا فی الدنیا حسنة، دنیا حسنت ہمشے کہ سعادت ہر شکلی بی بی۔ و اشی معنی ہمشے تو دعا لوٹے کہ یا رب العالمین، منی زندگیا اے دنیا تہا یک سعادت زندگی بکن۔ و دعا ءِ دومی حصہ ہمیشہ کہ وفی الآخرة حسنة، آخرت حسنت ءَ چہ مراد جنت ایں۔ وقنا عذاب النار، بمعنی کہ یا رب العالمین، منا توفیق بدے، منی واسطہ آسانی بکن کہ من نیکیں و صالحیں عمل بکناں تاکہ ما دوزہا چہ والعیاذ باللہ دیر بباں، دوزہا چہ یا رب العالمین من نجات بدے۔ لہتے علماء کرام ارشاد فرمائنی، انگا تی دلا ہرچ دعائے ہا، بیت کن کہ تی دعا سک بازاں، بلکہ انگا تو دعا بلوٹے رب العالمین بارگاہ تو شما دستا چست کناں، بلکیں ترا گھنٹہ لگی، 2 گھنٹہ، 3 گھنٹہ، بلکیں کمتر یا کہ نہ، بلکیں گیشتر۔ تو لہتے علماء کرام گوشی تو فقط ہمے دعایا بلوٹ، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ تئی تمام دعا جو تی دل تہا رب العالمین آ درستاں زان اور انشاءاللہ العزیز تئی واسطہ آ دعا قبول باں۔ تو اے ما دی کہ یک ہنچیں مبارکیں جامعیں دعائے۔ تو بیت کن چونکہ ما گوشتگا کہ یک انسانے گوشی من دل تہا باز چیز ہستیں کہ من لوٹاں دعا لوٹاں چہ رب العالمین۔ من باز چیز لوٹاں۔ دنیا تہا این تعلق گو دنیا بہ بی یا کہ نہ گو آخرت بہ بی۔ لیکن فقط انسانے انگا ہمے دعایا جامعین بوانی تو رب العالمین سبحانہ و تعالی ای مرادا ہوں زان، ای درستیں دعایاں زان۔ تو اشتہا دنیا ہوں تی داخل بی و آخرت ہوں تی داخل بی۔ تو دومی جامعیں دعا ہمیشہ۔ سیمی جامعیں دعا انچو کہ مسند الامام احمد، سنن ابی داؤد حدیث ہیں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ آئی واسطہ ارشاد فرمائنت کہ یا حضرت معاذ، من ترا اللہ راہ دوست داراں، من ترا وصیت کنگایاں اے حضرت معاذ کہ ہرچ نماز آخری حصہ سلاما چہ پیسرتر اے دعایا بلوٹ، اللہم اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک۔ لہتے علماء کرام گوشاں کہ اشیا انسان نماز تہا سلاما چہ پیسرتر اے دعایا لوٹی، و لہتے علماء کرام گوشاں کہ اے دعایا چہ نمازا چہ رند لوٹی، سلاما ترینی رندا اے دعایا لوٹی، رندا اے دعایا وانی۔ تو شاید ہمشہ کہ سیمی جامعیں دعا ہمیش انت۔ چارمی جامعیں دعا انچو کہ صحیح مسلم حدیث ہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے جامعیں دعا پیغمبر صلی اللہ علیہ وسلم لوٹتگاں علیہ الصلوۃ والسلام، اللہم اصلح لی دینی الذی هو عصمة امری واصلح لی دنیای التی فیها معاشی واصلح لی آخرتی التی فیها معادی واجعل الحیاة زیادة لی فی کل خیر واجعل الموت راحة لی من کل شر۔ امام قرطبی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، ای یک عظیمیں دعائے۔ ای دعایا انسان دنیا و آخرت، انسان دین و دنیا درستیں خیر جمع کتا۔ تو گوشی ہر یک انسان وہدے کہ اے دعایا کہ گوش داری، بایدیں ایشا یاد بکا اور پندا اے دعایا بلوٹی رب العالمین بارگاہ سبحانہ و تعالی گا۔ صبح و بیگاہ پدا اے دعایا بلوٹی۔ بیت کاں کہ گوشی یک انچیں ٹیمے تو اے دعایا لوٹے، رب العالمین سبحانہ و تعالی آ ٹیم تی دعایا قبول بکا، تو گڑا ترا دنیا و آخرت خیرات رسنت۔ تو اے چارمی جامعیں دعایا۔ پنچمی جامعیں دعا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم صوبا و شپا لوٹتا علیہ الصلوۃ والسلام، لہتے علماء کرام گوشاں کہ اے صوب اذکار انتہا انسان اے دعایا بوانیت تو بلوٹی، و ہمیں وڑا شپ اذکار انتہا ہوں اے دعایا بوانیت تو بلوٹی۔ انچو کہ مسند الامام احمد و سنن ابی داؤد، سنن ابن ماجہ حدیث ہیں، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا صوبا اور شپا بے یل نداتگ۔ پرچا کہ جامعیں دعائے، دعا چو اے وڑا انت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی علیہ الصلوۃ والسلام، اللہم انی اسألک العافیة فی الدنیا والآخرة، اللہم انی اسألک العفو والعافیة فی دینی و دنیای و اہلی و مالی، اللهم استر عوراتي وآمن روعاتي، اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي۔ تو اے بہرحال پنچمی جامعیں دعایا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا صحبا ہوں لوٹتا، صحب اذکار انتہا، و شپے ہوں لوٹتا، اے دعا شپ اذکار انتہا، اذکار الصباح والمساء انتہا۔ و ششمی جامعیں دعا انچو کہ صحیح مسلم حدیث ہیں، تو عبداللہ بن عمر رضی اللہ عنہما ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگ علیہ الصلوۃ والسلام، اللهم إني أعوذ بك من زوال نعمتك وتحول عافيتك وفجاءة نقمتك وجميع سخطك۔ اے ہوں یک مبارکیں جامعیں دعائے۔ و ہمے وڑا ہفتمی جامعیں دعا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لوٹتا علیہ الصلوۃ والسلام، حضرت عبداللہ بن عمرو ابن العاص رضی اللہ تعالی عنہما ارشاد فرمائنی کہ من گوش داشت اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹت، اللهم مصرف القلوب صرف قلوبنا على طاعتك۔ و ہمے وڑا ہشتمی جامعیں دعا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگ علیہ الصلوۃ والسلام، انچو کہ صحیح بخاری حدیث ہیں، حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم پناہ لوٹتا، كان رسول الله صلی اللہ علیہ وسلم یتعوذ، رب العالمین چہ پناہ لوٹتگی چہ من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الاعداء۔ بمعنی کہ یک انسان انگا دعا لوٹی تو بگوشی، اللهم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتة الاعداء۔ اے ہشتمی جامع دعایا۔ و ہمے وڑا نومی جامع دعا، انچو کہ صحیح بخاری حدیث ایں، حضرت انس بن مالک رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشتے کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم خدمت کت، علیہ الصلوۃ والسلام، تے انس بن مالک رضی اللہ عنہ پیغمبر صلی اللہ علیہ وسلم خادم انت، علیہ الصلوۃ والسلام۔ ما گوش داشتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا گو کثرت گو ما ونتا۔ دعا چو اے وڑا انت، اللهم انی اعوذ بک من الہم والحزن والعجز والکسل والبخل والجبن وضلع الدین وغلبة الرجال۔ و ہمے وڑا ہشتمی جامع دعا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا ء ترغیب داتگ علیہ الصلوۃ والسلام، انچو کہ مسند الامام احمد حدیث ایں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنیت علیہ الصلوۃ والسلام، اللهم انی اسألک الثبات فی الامر والعزیمة علی الرشد واسألک شکر نعمتک واسألک حسن عبادتک واسألک قلبا سلیما واسألک لسانا صادقا واسألک من خیر ما تعلم واعوذ بک من شر ما تعلم واستغفرک لما تعلم انک انت علام الغیوب۔ و ہمے وڑا 11می اور آخری جامع دعا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے جامع دعا لوٹتگ علیہ الصلوۃ والسلام، انچو کہ صحیح مسلم حدیث ایں، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگ علیہ الصلوۃ والسلام، دعائے الفاظ چو اے وڑا انت کہ اللهم انی اسألک الہدی والتقی والعفاف والغنی۔ تو اے بہرحال لہتے جامع دعا تاں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے دعا لوٹتگاں علیہ الصلوۃ والسلام۔ انچو کہ ما شمارا گوشتگا کہ جامع دعایا چہ مراد ہمشیں کہ اے دعایانی الفاظ و کم انت، لیکن اشانی سک باز معنی انت۔ اگاں یک انسانی اے دعایاں بلوٹیت تو رب کریم سبحانہ و تعالی پدا آ انسان دعا وتی بارگاہ قبول کتا، تو بزاں کہ انسان دنیا و آخرت خیرات انسانا حاصل بنت۔ تو ما کوشش بکنیں کہ وہدے کہ ما اللہ بارگاہ سبحانہ و تعالی دعا لوٹیں، تو ما جامع دعا بوانیں، تو ہما دعایاں بلوٹیں تاکہ مارا عظیم خیرات دنیا و آخرت حاصل بباں۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع جامع دعایانی متعلقہ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں توفیق بدیات کہ ما چوشیں جامع دعا بلوٹیں۔ آمین یا رب العالمین۔ و ہمے رب کریم سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنتاں سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔